أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يەنىلا نېمىدە، بۇ يۇقىرىدا بىز مەھكۇمۇن ئەلەيھنىڭكى، شۇنىڭ بارىسى بابىدا ئىدۇق. بۇ مەھكۇمۇن ئەلەيھنىڭ، بۇنىڭدا مۇكەللەپ ھەققىدە، مۇشۇ مۇكەللەپنىڭكى، مۇكەللەپكە تەكلىپ بېرىلگەن تەكلىپنىڭ شەرئەن دۇرۇس بولۇشى ئۈچۈن ئىككى شەرتى بار دېگەن. ئەۋۋەلقى شەرتى، بۇ مۇكەللەپ تەكلىپنىڭ دەلىلىنى چۈشىنىشكە ئىمكانىيەت بولسا بولىدۇ، چۈشىنىشكە قادىر بولسا بولىدۇ دېگەن. ئۇنىڭ قىسقىچە تونۇشۇپ ئۆتتۇق. ئىككىنچى شەرتى، وثانيهما أن يكون أهلا لما كلف به. شۇ يەرگە كەلگەنتۇق، شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇش تىرىشىمىز ئىنشائاللا. بۇ ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دەيدۇ، بۇ ئىككى شەرتنىڭ ئىككىنچىسى. يەنى مۇكەللەپنىڭكى شەرئەن تەكلىپىنىڭ دۇرۇس بولۇشى ئۈچۈن قويۇلغان ئىككى شەرتنىڭ ئىككىنچىسى، ئۇ مۇكەللەپ تەكلىپ قىلىنغان نەرسىگە ياراملىق بولسا بولىدۇ. ئۇنىڭ ھۆددىسىدىن چىقالايدىغان تەندۇرۇست، ئەقلىي جەھەتتە، پىكرىي جەھەتلەردە ساغلام بولسا بولىدۇ. ئەھلەن، يەنى مۇتەئەھھىل، سالىھ بولسا بولىدۇ. ئەھلىيەت، والأهلية معناها في اللغة الصلاحية. يقال فلان أهل للنظر على الوقف، أي صالح له. ئەھلىيەت دېگەن گەپ، ئۇنىڭ مەنىسى تىلدا ئۇنىڭ ياراملىق دېگەن گەپ دەيدۇ. ئەھلىيەت دېگەن ئۇنىڭ ئۇ ياراملىق. دېيىلىدۇ، پالانى بىر نەرسىگە مۇنداق قاراپ بېقىش ئۈچۈن، بىر نېمىگە ياراملىق ئادەم. شۇنىڭغا لايىق ئادەم. ئاشۇنىڭ نەزەر قىلىش ئۈچۈنچۇ بىر ۋەقپىگە لايىق ئادەم. يەنى ئەھلۇن دېگەن سالىھۇن لەھ دېگەن مەنىدە دەيدۇ. ئەمما ئىستىلاھتىكى مەنىسى، أما في اصطلاح الأصوليين فالأهلية تنقسم إلى قسمين، أهلية وجوب وأهلية أداء. ئەمما ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى ئەھلىيەت بۇ ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. بىرىنچى، ئەھلىيەتۇ ۋۇجۇب ۋە ئىككىنچىسى، ئەھلىيەتۇ ئادا. ئەھلىيەتۇل ۋۇجۇب دېگەن ئۇ قانداق دېسە، فأهلية الوجوب هي صلاحية الإنسان لأن تثبت له حقوق وتجب عليه واجبات، وأساسها الخاصة التي خلق الله عليها الإنسان واختصه بها من بين أنواع الحيوان، وبها صلح لأن تثبت له حقوق وتجب عليه واجبات. وهذه الخاصة هي التي سماها الفقهاء الذمة. فالذمة هي الصفة الفطرية الإنسانية التي بها ثبتت للإنسان حقوق قبل غيره ووجبت عليه واجبات لغيره. ئەمدى ۋۇجۇب، ئەھلىيەتۇل ۋۇجۇب دېگەن ئۇ قانداق ئەھلىيەت دېسە، بۇ ئىنساننىڭ بىر ياراملىق بولۇشى. نېمىگە دېسە، بۇنىڭغا بىر ھەقنىڭ سابىت بولۇشى ئۈچۈن. ھەقنىڭ سابىت بولۇشى. مەسىلەن، بىر بالا تۇغۇلغاندىن كېيىن ئۇنىڭ ئاتا-ئانىسىدىن مىراس ئېلىش ھەققى. تۇغۇلۇشتىن بۇرۇنمۇ شۇنداق، ھەتتا جەنىن ھالەتنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، دەيلى، ئۇنىڭكى بىر ھەققى بولىدۇ. ئۇنىڭ نەپەقە ھەققى، ئۇنىڭ ھەق، ئاينى ھوقۇق سابىت ئۇنىڭغا. ئۇنىڭ زىممىسىدە بار، ئاتا-ئانىسىنىڭكى مۇشۇنىڭغىچۇ ھىمايە قىلىش، ئىگە بولۇش. ۋە ۋاجىپ بولىدۇ ئۇنىڭغا، مەسىلەن، ئىنساننىڭ سالاھىيىتى، ئەھلىيىتى دېگەن گەپ، ئىنساننىڭ سالاھىيىتى دېگەن گەپ، ئۆزىنىڭكى قانۇن، ئىنسانىي ھوقۇقىدىن پايدىلىنىپ، ئىنسان بولغانلىق سۈپەت بىلەن ئۆزىنىڭ ھەق داۋاسىنى ئېلىپ بېرىپ، ئۆزىنىڭ ھەققىنى قولغا ئالالايدۇ. ۋە ۋاجىپ بولىدۇ ئۇنىڭ ئۈستىگە ھەم ۋاجىبات. مەسىلەن، ئۇنىڭغا بەزى نەپەقە، ئېنىڭغىچۇ، مەسىلەن، ئۆشرە، زاكات، سەدەقە، ۋە ئېنىڭدىن باشقا، مەسىلەن، بىر تۆلەم، مۇشۇنىڭغا ئوخشاش، مانداق ئۈستىدە ۋاجىپ بولغان نەرسە، بۇ ھەم سابىت بولىدۇ. ئۇنىڭ ھوقۇقى سابىت بولىدۇ، ۋاجىبات ۋاجىپ بولىدۇ. بۇ نېمە؟ ئەھلىيەتۇل ۋۇجۇب. بۇنىڭ ئوڭچە ئالاھىدە بىر ئاساسى، بۇ، ئەھلىيەتۇل ۋۇجۇبنىڭكى ئوڭچە خاس بۇنىڭكى ئاساسى نېمە دېسە، بۇنىڭ خاس ئاساسى بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ئۈستىگە، خاس ئاساسى ئىنساننى ياراتتى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ خاس ئاساسقىچۇ ئۇ ئىنساننى ئوڭچە قىلدى. باشقا ھايۋاناتلارنىڭ قاتارىدىن. مۇشۇنى تاللاپ، بۇ ھوقۇقنى پەقەت ئىنسانغا بەردى. بۇ خاس ئاساس بىلەن ئىنسان ياراملىق بولىدۇ. وبها صلح. ياراملىق بولىدۇ. يەنى وبها صلح، أي تأهل. بۇنىڭچۇ ئەھلىيەت بولۇشقا، ياراملىق بولۇشقا ياكى ئاشۇ خاس ئاساسقىچۇ ياراملىق بولىدۇ. نېمىگە ياراملىق بولىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بىر ھەقنىڭ سابىت بولۇشى ئۈچۈن، ۋاجىباتنىڭ ئۇنىڭ ئۈستىدە ۋاجىپ بولۇش ئۈچۈن. ئۆزىنىڭ ھەق ھوقۇقى، قانۇنىي مۈلكى بولسا، ئۇنى باشقىلارنىڭ قولىدىن ئېلىشقا ئۇنىڭ ھەققى بولغان بولىدۇ. ئۇنىڭغا باشقا شەرئىي بۇ تاكالىپ ئادا قىلىشقا تېگىشلىك، تۆلەشكە تېگىشلىك ئىشلار بولغان بولسا، ئۇنىڭ ئۈستىگە ۋاجىپ بولىدۇ. بۇ خۇسۇسىيەت ئۇنى پىقھىي ئۆلىمالىرى ئەز-زىممە دەپ ئاتاپ كەلدى. زىممە. يەنى زىممە دېگەن گەپ، بۇ ئىنسان يارىتىلىشتىكى بىر ئىنساننىڭ يارىتىلىشىدىكى بىر سۈپەت بۇ زىممەت دېگەن. ئېنىڭ بىلەن ئىنسان ئۈچۈنچۇ باشقىلار تەرەپتىن ھەق سابىت بولىدۇ ۋە باشقىلارغا ۋاجىبات ۋاجىپ بولىدۇ. باشقىلار تەرەپتىن ھوقۇق سابىت بولىدۇكى، ئۇنىڭغا، مەسىلەن، باشقىلاردىن ئۆزىنىڭ ئالىدىغان، ھەق دەۋاسى قىلالايدىغان باشقىلاردىن. ئۇنىڭ ھەققى باشقىلارغا، باشقىلارنىڭ ئۈستىدە ئۇنى قولغا كەلتۈرەلەيدىغان، ئۇنىڭ ھەققى بولىدۇ. دېمەك، ئۇ پىترىي سۈپەت بىلەن، ئۇ زىممەت بىلەن ئىنسان ئۈچۈنچۇ بىر ھەق، ئۆزىنىڭ باشقىلار تەرەپتىن ئۇنىڭغا ھەق سابىت بولغان بولىدۇ. ئۇنىڭغا ئۆزىنىڭ باشقىلارغىكى ئېھتىياجلىق، شۇنىڭغا لايىق بولۇپ قالغان، قىينىلىپ قالغان ئۇ بۇلارغا ئۆزىنىڭ باشقىغا ئۇنىڭ زىممىسىغىچۇ ۋاجىبات ۋاجىپ بولىدۇ، ئادا قىلىشقا تېگىشلىك. بۇنىڭ ئۆزى نېمە دېسىكەندە، بۇنى پىقھىي ئۆلىمالىرى ئەز-زىممە دەپ ئاتىدى دەيدۇ. وهذه الأهلية، أي أهلية الوجوب، ثابتة لكل إنسان بوصف أنه إنسان، سواء أكان ذكرا أم أنثى، وسواء أكان جنينا أم طفلا، أم مميزا أم بالغا أم رشيدا أم سفيها، عاقلا أو مجنونا، صحيحا أو مريضا، لأنها مبنية على خاصة فطرية في الإنسان، فكل إنسان أيا كان له أهلية الوجوب، ولا يوجد إنسان عديم أهلية الوجوب، لأن أهليته للوجوب هي إنسانيته. بۇ ئەھلىيەت، بۇ ياراملىق بولۇش. يەنى بۇ ۋاجىپلىققا ياراملىق بولۇش ھەرقانداق ئادەمگە ئۇنىڭ ئادىمىيلىك سۈپىتى بىلەن، ئىنسانلىق سۈپىتى بىلەن سابىت. مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن. ئۇ مەيلى تۆرەلمە بولسۇن ياكى كىچىك بالا بولسۇن، مەيلى ئۇ ئەقلى ھوشى ئازراق كۆپ تۇرۇپ قولغا ئالغان بولسۇن، ياكى بالاغەتكە يېتىشتىن بۇرۇن، ياكى بالاغەتكە يەتكەن بولسۇن، بۇ بىراز ئاق-قارىنى بايقالايدىغان ئەقىللىق بولسۇن ياكى بىراز گالۋاڭ بولسۇن، ئەقىللىق بولسۇن يا ساراڭ بولسۇن، ساغلام، سەھىھ بولسۇن يا بىراز كېسەل بولسۇن، قانداق بولسا بولسۇن، بۇ ئىنسانلىق سۈپىتى بىلەن بۇ خىل ئەھلىيەتۇل ۋۇجۇب ھەرقانداق ئىنسانغا سابىت، ھەرقانداق ئىنسانغىچۇ، بۇ نېمە، ھەرقانداق ئىنسانغا لايىق. چۈنكى بۇ نېمە، ئەھلىيەتۇل ۋۇجۇب دېگەن قۇرۇلغاندۇر. ئىنسانىيەتتىكى پىترىيەت دېگەن خۇسۇسىيەت ئۈستىگە قۇرۇلغان. ئەسلى يارىتىلىشتىلاملا، ئەسلى يارىتىلىش، ئىنساننىڭ يارىتىلغان ۋاقىتنىڭ ئۆزىلاملا بۇ ئەھلىيەتۇل ۋۇجۇب شۇ خاسسە پىترىيە ئۈستىگە قۇرۇلغان بۇ ئەھلىيەتۇل ۋۇجۇبنى. دېمەك، ھەرقانداق ئادەم بۇ ۋۇجۇبنىڭكى ئىگىسى، مۇشۇ ۋاجىپقا ياراملىق ئەھلىيەت بولۇش، قۇرۇلغاندۇر ئىنسانىيەتتىكى خاس نېمىگە؟ پىترەتكە. ئۆزى شۇ ئىنسان يارىتىلغان ۋاقتىدا بۇ ئەھلىيەتۇل ۋۇجۇب قۇرۇلۇپ بولغان ئۇنىڭغا. شۇنىڭغا زادى ئۆزى ئادەمىيلىك بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ ھوقۇق، ۋاجىبات ئۇنىڭغا سابىت دەيدۇ. ھەر قانداق ئىنسان قانداق بولسا بولسۇن، ئۇ ئىنسان مەيلى قايسى تىلدىكى، قايسى رەڭدىكى، قايسى پىكىر، قايسى كۆز قاراشتىكى بولسا بولسۇن، قەيەردە بولسا بولسۇن، ئۇنىڭغا ئەھلىيەتۇل ۋۇجۇب لازىم. ھەر قانداق ئىنسان قانداق بولسا بولسۇن، ئۇنىڭ ئۈچۈندۇر ئەھلىيەتۇل ۋۇجۇب بار. ئىنسان بولۇپ، ئۇنىڭكى ئەھلىيەتۇل ۋۇجۇب بولمايدىغان ئىنسان يوق. چۈنكى ئۇنىڭكى بۇ ۋۇجۇب ئۈچۈن، ۋاجىپ ئۈچۈن بولغان ئەھلىيىتى، ئۇنىڭ ئادىمىيلىكى، ئۇنىڭ ئىنسانلىقى، ئىنسانلا بولۇش سۈپىتى بىلەن زادى ئەھلىيەتۇل ۋۇجۇبقا ئىگە، شۇنىڭغا لايىق. ۋە ئەمما ئەھلىيەتۇل ئەدائى، فهي صلاحية المكلف لأن تعتبر شرعا أقواله وأفعاله، بحيث إذا صدر عنه عقد أو تصرف كان معتبرا شرعا وترتبت عليه أحكامه، وإذا صلى أو صام أو حج أو فعل أي واجب كان معتبرا شرعا ومسقطا عنه الواجب، وإذا جنى على غيره في نفس أو مال أو عرض أخذ بجنايته وعوقب عليها بدنيا وماليا. فأهلية الأداء هي المسؤولية، وأساسها في الإنسان التمييز بالعقل. ئەمما ئەھلىيەتۇل ئەدا ئۇچۇ دەيدۇ. يۇقىرىقى ئەھلىيەتۇل ۋۇجۇب، ئەمما ئۇ ئەھلىيەتۇل ئەدا. بۇ قانداق دېسە، بىر مۇكەللەپنىڭ مۇتەئەھھىل بولۇشى، ياراملىق بولۇشى. شەرئەن ئۇنىڭ دېگەن ئەتكىنى قىلغىنىنىڭ ھەممىسى ئۇنىڭچۇ رەسمىي ئۇ كۈچكە ئىگە بولغانلىقىغا سالاھىيەتلىك بولۇشى. ھە، بۇ پالان ئادەم مانا دېگەن، دېگىنىگە قارىتا مۇنداق، مۇنداق، مۇنداق ھۆكۈم پىچىلىدۇ. پالان ئادەم مۇنداق، مۇنداق، مۇنداق قىلدى. بۇنىڭغا قارىتا مۇنداق جازا يا مۇكاپات يۈرگۈزۈلىدۇ دېگەندەك، ئۇنىڭ سۆزلىرى ۋە قىلمىش ھەرىكەتلىرى شەرئەن ئېتىبارغا ئېلىنىش دېمەك. قانداق دېسە، قاچان ئەم بۇ مۇكەللەپتىن بىر سودا يا بىر تەسەررۇپات سادىر بوپتۇ. مانا ئالدىم دەپتۇ، يا ساتتىم دەپتۇ، يا مەن سىزگە تەگدىم، يا ئالدىم دەپتۇ، يا ئازاد قىلىۋەتتىم دەپتۇ، يا مەن ماۋۇ ئۆي، ماۋۇ ئىمارەت بىناسىنى مەن ئاللا يولىدا ۋەقىپ قىلىۋەتتىم دەپتۇ. يېتىم يېسىرلارغا مانا بولدى، قىلىۋەتتىم، خەير، مەسىلەن، تەبەررۇق قىلىۋەتتىم دەپتۇ. مەسىلەن، مۇنداق ئەقد يا تەسەررۇپات سادىر بولغان بولسا، شەرئەن بۇ كۈچكە ئىگە بۇ. شەرئەن مۇئتەبەر. ئۇنىڭ ئەھكامى، ئۇنىڭغا قارىتا ئۇنىڭ ھۆكۈم تەييار. ھۆكۈم تەرتىپات باركى، دېگىنى گەپ، دېگىنى دېگەن، قىلغىنى قىلغان، ئۇ كۈچكە ئىگە. قاچان ناماز ئوقۇسا، روزا تۇتسا، ھەج قىلسا ياكى قانداق بىر ۋاجىباتلارنى قىلغان بولسا، بۇ شەرئەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ مۇئتەبەر بولغان بولىدۇ بۇ. بۇنىڭ قىلغان، ئوقۇغان روزىسى، ئوقۇغان نامىزى، قىلغان ھەججى، بۇ شەرئەن، ماشائاللا، مۇئتەبەر، ئاللا قوبۇل قىلىدۇ، ئىنشائاللا دېمەكچىدە. ۋە ئۇنىڭدىن بۇ ۋاجىبات چۈشكەن بولىدۇ. ۋاجىبات ئۇنىڭ زىممىسىدىن، ئۆشنىسىدىن يەڭگىللەپ، ئىنشائاللا، ئۇنىڭدىن بۇ ۋاجىبات چۈشكەن بولىدۇ بۇنى قىلسا. ئەمدى بۇ مۇكەللەپ ئۆزىدىن باشقا بىر ئادەمگە، مەيلى ئۇنىڭ ئىقتىسادىي جەھەتتە بولسۇن، ياكى بىر نەپسىي جەھەتتە بولسۇن، يا بىر كىمنىڭكى ئابرۇي جەھەتتە بولسۇن، ئۇنىڭغا بىر تىل تەگكۈزۈپ، قول تەگكۈزۈپ، بۇ قىلىپ قالغان بولسا، جىنايەت قىلىپ قالغان بولسا، ئۆزىدىن باشقا بىر ئادەمگە، نەپسى بارسا بولسۇن، مال، ئابرۇي جەھەتتە بولسۇن، ئۇنىڭ جىنايىتى بىلەن جازاغا تارتىلىدۇ. ۋە بۇنىڭغا قارىتا بۇنىڭ ئۈچۈن جازالىنىدۇ. مەيلى بۇنىڭغا بەدەنىي جەھەتتە بۇنىڭغا قامچا، دەررە ئۇرۇش بىلەن، تەزىر ئۇرۇش بىلەن بولامدۇ؟ بۇنى بىر نەچچە ۋاقىت ھەپسىگە ئېلىش بىلەن بولامدۇ؟ سولاپ بۇنىڭ بەدەنىي جەھەتتە ۋە ئىقتىسادىي بۇنىڭغا پاكەن جازا تۆلىتىش ئارقىلىق بولامدۇ؟ بۇنى جازالىنىدۇ. ئۆزىدىن باشقىلارغا جىنايەت ئىشلەپ قالسا. دېمەك، بۇ ئادانىڭ ئەھلىيىتى ئۇ بولسا، ئۇ مەسئۇلىيەت دېمەك دەيدۇ. ئۇ ئاشۇ قىلغان ئەتكىنىدىن، شۇنىڭ ئۈچۈن مەسئۇل بولۇش، ئاشۇنىڭ ھۆددىسىدىن چىقىش دېمەك دەيدۇ. ئۇنىڭ ئاساسى ئىنسانىيەتتە، ئىنساندا ئەقىلەن بىر نەرسىنىچۇ ئايرىيدىغان بولۇش. ئەگەر ئۇ ئەقىلسىز بولۇپ قاپ قالسا، ئۇ ئۆزىنىڭ باشقىلارغا قىلىپ قالغان، دەپ قالغان ئۇ بۇ سۆزچۇ، ئۇ مۆتىبەر ئەمەس. مەجنۇننىڭكى ۋە باشقىلارنىڭ. حالات الإنسان بالنسبة لأهلية الوجوب. ئەمدى ئىنساننىڭكى بۇ ۋۇجۇبۇل ئەھلىيەتكە نىسبەتەن بولغان ھالىتى. الإنسان بالنسبة لأهلية الوجوب له حالتان اثنتان فقط. ئىنسان بۇ ئۆزى بولغان ھېلىقى ئەھلىيەتۇل ۋۇجۇب، ئەھلىيەتۇل ۋۇجۇب بىر تونۇغانتۇق. ئۇنىڭ ئۈچۈن ھەق سابىت بولىدىغان ۋە ئۇنىڭ ئۈستىگە ۋاجىبات ھەم ۋاجىپ بولىدىغان، بۇنىڭ ئۆزىنى دەيتتۇق، ئەھلىيەتۇل ۋۇجۇب دەيتتۇق. بۇنىڭ ئۈچۈن ئىككى خىل سۈرەت بار. ئىككى سۈرەت بار پەقەت. بىرىنچى، فقد تكون له أهلية وجوب ناقصة إذا صلح لأن تثبت له حقوق لا لأن تجب عليه واجبات، أو العكس. ومثلوا للأول بالجنين في بطن أمه، فإنه تثبت له حقوق لأنه يرث ويوصى له ويستحق في ربع الوقف. ويستحق في ربع الوقف، في ربع الوقف، ولكن لا تجب عليه لغيره، ولكن لا تجب عليه لغيره واجبات، فأهلية الوجوب الثابتة له ناقصة. ومثلوا للثاني بالميت إذا مات مدينا فإنه تبقى عليه حقوق دائنيه، بل إن بعض الفقهاء اعتبر للميت بعد موته أهلية وجوب كاملة إذا مات دائنا ومدينا، فتكون له حقوق على مدينيه وعليه حقوق لدائنيه، وهذا كلام لا وجه له، والحق أن الموت قضى على خاصة الإنسان، فليست له ذمة أو أهلية وجوب كاملة ولا ناقصة. وأما مطالبة مدينيه بما عليه من الديون فلأنها صارت حقا للورثة، والورثة خلف مورثهم فيما كان له وفيما كان عليه في حدود ما تركه، وبعبارة أخرى ورثوا ما له من ديون على غيره، وآلت إليهم تركته مشغولة بديون لغيره. ئەمدى بۇ ئىنسانىيەتنىڭكى ئىنسانغا نىسبەتەن، بۇ ئىنسانغا ئەھلىيەتۇل ۋۇجۇب ئۈچۈن ئىككى سۈرەت بار دېگەنتۇق. بىرىنچى سۈرەت بۇنىڭ ئۈچۈنچۇ ئەھلىيەتكى ئۇ يارام بولىدۇ، بەزى بولۇپ قالدى ئىنسان ئۈچۈن بىر ئەھلىيەتۇل ۋۇجۇب بولىدۇ. ئەھلىيەتۇل ۋۇجۇب بولىدۇ، ئەمما يېتەرلىك ئەمەس، بىراز كەمتۈك. ناقىس، مۇنداق ئەھلىيەت بولغان بولىدۇ. قاچان دېسە، إذا صلح، أي إذا تأهل. قاچان ياراملىق بوپتۇ بۇ. ئەھل، مۇتەئەھھىل بوپتۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەق سابىت بولۇشقا مۇتەئەھھىلكەن. ئەمەس، بۇنىڭ ئۈچۈن ۋاجىبات، ۋاجىپ بولۇشقا مۇتەئەھھىل ئەمەسكەن. بۇ خىل ئەھلىيەت نېمە دەپ ئاتىلىدۇ دېگەندە، ئەھلىيەت ۋۇجۇب ناقىس. ئۇنىڭ باشقىلاردىن ئالسا ئالالايدىغان ھەق بولىدۇ، ئەمما باشقىلارغا بېرىدىغان مانداق ھەق بولسا، مەسىلەن، تەبەررۇ قىلغاندەك، باشقا ئىئانە قىلغاندەك، ۋە ھاكازا. مەسىلەن، قۇل ئازاد قىلىۋاتقاندەك، ھازىر ئۇ قۇل يوققۇ، ئىنشاللا بولۇپ قېلىپ قالسا، ئىنشاللا. مۇنىڭغا ئوخشاش ئىشلار، بۇ، ئۇنىڭغا ھوقۇق سابىت بولىدۇ. ئەمما ئۇنىڭ ئۈچۈن ۋاجىبات ۋاجىپ بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ ناقىس بولغاچقا بۇ. ئەھلىيىتى ناقىس بولغاچقا، ئەھلىيىتى كامىل بولمىغاندىكىن. يا ئۇنىڭ ئەكسى بولغان بولىدۇ. ۋاجىبات ئادا بولىدۇ. ھوقۇق سابىت ئەمەس. مۇنداق بولىدۇ. مىسال كەلتۈردى بۇ ئۇسۇل ئۆلىمالىرى. بىرىنچىسى ئۈچۈن، قايسى ئۈچۈن؟ مۇشۇ ھوقۇق سابىت بولىدۇ دېيىش ئۈچۈن بىر تۆرەل بىلەن، ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدىكى بىر تۆرەل بىلەن مۇشۇنىڭغا مىسال كەلتۈردى. چوقۇم بۇ تۆرەلمە، ئۇ تۆرەلمە ئۈچۈنچۇ ھەق سابىت بولىدۇ. چۈنكى ئۇ تۆرەلمە ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدا تۇرۇپ، دادىسىدىن، ئۆزىنىڭ شۇ ئۆزىگە ئالاقىدار بولغان يېقىن ئۇرۇق-تۇغقانلىرىدىن، ئۇ بۇ ئانىسىنىڭ قورسىقىدا تۇرغان ھالەتتە مىراس ئالالايدۇ-دە. ۋە ئۇنىڭ ئۈچۈن ۋەسىيەت قىلىنىدۇ ھەم. ئۇ ئاتىسى، دادىسى، مەسىلەن، ياكى سەكراتىل مەۋت تۇرغان ھالەتنىڭ ئۆزىدە، جاننى تەسلىم قىلىشتىن بۇرۇن ياكى شۇ ۋاقىتتا ئۇنىڭغا ۋەسىيەت قىلىنىدۇ. ما شۇ، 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 مانداق ماللار پالان پۇسان پۇسانغا كەتتى. مانچىك ما نەرسە ئاي تۇغۇلماقچى بولغان، يېقىندا دۇنياغا كۆز ئاچماقچى بولغان ئاي پەرزەنتىمىزگە دېيىلىدۇ. ۋەسىيەت قىلىنىدۇ. ۋە بۇ ۋەقپىنىڭكى رۇبئى بولغان بولسا كېرەك. مانا بىراز ئىبارەتتە بەزى نېمىلەر بار. ۋەقپىنىڭكى نېمىسىگىچۇ ھەم لايىق بولىدۇ. ۋەقپىنىڭ رىئىغا دەپ قويۇپتۇ. نېمە دېمەكچى بۇنىڭ؟ بۇنىڭغا ھەم لايىق. بۇنىڭ دېمەك، بۇ تۆرەلمىنىڭمۇ ھەققى بولغان بولىدۇ، ئۇنى نەزەردىن ساقىت قىلمايدۇ. تېخى بۇ دۇنياغا كەلمىدى، تېخى ئاشۇ دۇنيادا ئانىسىنىڭ قورسىقىدا بولغان، ئالەمۇر رەھمىدە، بۇ ئالەمۇل ماددا، ئالەمۇل ھاياغا كەلمىدى تېخى دەپ، ئۇنى نەزەردىن ساقىت قىلىۋېتىشقا بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىچۇ، ئۇنىڭ ھەققى بولىدۇ، ھوقۇق سابىت. ئەمما لېكىن ئۇنىڭچۇ، ئۇنىڭ غەيرى ئۈچۈن ۋاجىبات ۋاجىپ ئەمەس. مەسىلەن، بۇ تېخى تۇغۇلمىغان بالا، بۇنىڭغا قارىتا، مەسىلەن، بىر پىدىيە بېرىش، ئېنىڭدىن باشقا تۆلەم، مەسىلەن، سەدىقە پىتىر دەيمىز، سەدىقە پىتىر ئەمەس، پۈتۈن مەيلى ساق بولسۇن، ساراڭ بولسۇن، ئەر-ئايال بولسۇن، چوڭ-كىچىك بولسۇن، ھەتتا قۇل-چۆرە بولسۇن، ھايات بارغان، بولغان ھەر بىر باشنىڭ بەدىلىگە، نەچچە باش ئادەم بولغان بولسا، نەچچە ئادەم بولسا، شۇنىڭغا قارىتا شۇنچىلىك بىر سەدىقە پىتىر بولغان بولىدۇ. ئەمما ئانىڭغىچۇ بۇ تۆرەلمىگە ئۇ سەدىقە پىتىر ئۇ كەلمەيدۇ. ۋە لېكىن ۋاجىپ بولمايدۇ ئۇ جەنىنغا. ئۇنىڭ غەيرى ئۈچۈن ۋاجىبات. ئۇ جەنىندىن بېكىم ئالماقچى ئىكەن، تېخى تۇغۇلمىغان بالىدىن باشقا ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى يۇلۇپ ئالماقچى ئىكەن. بۇنىڭ ئۈچۈن بۇ ۋاجىپ بولمايدۇ. ئەمما ئۇ جەنىن ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدا جەنىن بولغان ھالەتتە، تۆرەلمىگەن ھالەتتە، ئۇنىڭ ئۈچۈن ھەق سابىت. ئۇنىڭ بىر كىشىلىك ھەققى بولغان بولىدۇ. نەزەردىن ساقىت قىلىنمايدۇ ئۇنى. بۇ خىل ئەھلىيەت نېمە دېيىلىدۇ دېسە، ئەھلىيەت ۋۇجۇب ناقىس دەپ ئاتىلىدۇ دەيدۇ. فأهلية الوجوب الثابتة له ناقصة. ھەم بۇنىڭغا، بۇ جەنىنغا سابىت بولغان ۋۇجۇبى ئەھلىيىتى بىراز كەم، كەم. كەم بولغان تەرىپى ئېنىڭ باشقىسىغا ۋاجىبات ۋاجىپ بولمىغاندىكىن. مىسال كەلتۈردى ئۇلار ئىككىنچىسى ئۈچۈن مەييىت بىلەن. ئىككىنچى مىسالغىكى ئېنىڭغىچۇ ئۇ قايسى دېسە، ئۇنىڭغا ۋاجىبات ۋاجىپ بولمايدۇ. ئۇنىڭغا ۋاجىبات ۋاجىپ بولىدۇ دېگەنگە. ھوقۇق سابىت بولمايدۇ، ئەمما ۋاجىبات ۋاجىپ بولىدۇ. بۇ ئىككىنچىسى ئۈچۈن مەييىت بىلەن، بىر ئۆلۈك بىلەن مىسالغا بەردى. قانداق دېسە، بىر ئادەم بىر قەرزدار ھالدا ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ ئادەمنىڭ ئۈستىگە ئۇنىڭ قەرزدار، قەرز ئىگىلىرىنىڭ ھوقۇقى سابىت بولۇپ قالىدۇ ئەنە. ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، ئۇنىڭ قەرزدارلىرىنىڭ ھەققى، بىز پالانىدا بىز مۇنچە مۇنچە قەرزىمىز بارتى. بۇ بىز قەرزنى تۆلەشتىن بۇرۇن، ئادا قىلىشتىن بۇرۇن ئۆلۈپ كەتتى دەپ، بۇ قەرز داۋاسىنى قىلالايدۇ. بۇنىڭ ئۈچۈنچۇ بۇ ۋاجىبات سابىت بولىدۇ بۇنىڭغا. بەلكى چوقۇم بەزى پۇقىھالار تېخى قانداق قىلدى دېگەننى ئېتىبار قىلدى مەييىت ئۈچۈن. ئۇ مەييىت ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئەھلىيەت ۋۇجۇب كامىلنى ئىسپات قىلدى. بۇ زادى بۇنىڭكى ئەھلىيىتى، ئەھلىيىتى ناقىس دېگىلى بولمايدۇ. بۇ ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، بۇنىڭكى ئۆزىنىڭ ھەق داۋا ئىش بولسا، بۇنى دېلو ئېچىپ، ئارخىپ ئېچىپ، ئارخىپ تۇرغۇزۇپ، ئۆزىنىڭ ھەققىنى داۋا قىلالايدۇ. باشقىلارغا بېرىدىغان ئىش بولسا بېرەلەيدۇ. بۇنىڭ زادى ئەھلىيىتى كامىل، ھايات ئادەمدەكلا دەپ، بەزىلەر مۇنداق دەپ قارىغان بولدى. إذا مات دائنا ومدينا فتكون له حقوق على مدينيه. قاچان بۇ ئادەم دائىنەن، قەرز ئىگىسى، قاچان ئۆلۈپتۇ ئادەم، قەرز ئىگىسى بولۇپ. دائىن قەرز ئىگىسى، مەدىن قەرزدار. ھەم قەرز ئىگىسى ئىكەن، قەرز ھەم ئېلىشى باركەن، ھەم بېرىشى باركەن. مانا ئۆلۈپتۇ. ئۇ ئادەم ئۈچۈن ئۇنىڭغا ھوقۇقى بار. ئۇنىڭكى قەرزدارلىرىغا بىنائەن ئۇنىڭ ئېلىش ھەققى بولغان بولىدۇ. ئۇنىڭ مىراسخورلىرى، ۋارىسلىرى، دادىسى گەرچە ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، ئۇنىڭ قەرزلىرىدىنچۇ، قەرزدارلىرىدىن ئېلىش ھەققى بولغان بولىدۇ. ئۇنىڭغا نىسبەتەن ئۇ دائىن بولغان بولىدۇ. ۋە ئۇنىڭغا، ئۇ ئادەمگە يەنە، ئۇ ئادەم ئۈچۈنچۇ ھوقۇق بولىدۇ، ئۇنىڭكى ھېلىقى نېمىگە، قەرز ئىگىلىرىگە. يۇقىرىقى قەرزدارلىرىغا ھەق بولغان بولىدۇكى، قەرزدارلىرىغا. ئۇ بولىدۇ، ئادەم ئۈچۈن ھەق بولىدۇ، ئۇنىڭكى نېمىسىگە، ئۇ ئادەمنىڭ قەرزدارلىرىغا. قەرزدارلىرى ئۈستىدە داۋا دەستۇر ئاچالايدۇ ئۇنىڭ ۋارىسلىرى. ۋە ئۇ ئادەمنىڭ ئۈستىگە ھەم ئۇ ھەق بولغان بولىدۇ-دە، ئۇنىڭكى ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ھېلىقى نېمىسى ئۈچۈنچۇ، قەرز ئىگىلىرى ئۈچۈن ھەم ھەق بولغان بولىدۇكى، ئۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ ئۇنىڭ ۋارىسلىرى، مىراسخورلىرى ئۇ قەرز ئىگىلىرى ئۈچۈن قەرزنى قايتۇرۇش بۇ ھوقۇق بولغان بولىدۇ. بۇ بولسا ھېچقانداق بىر گەپكى، بۇنىڭ ئارتۇق ۋەجىسى بولمىغان، ئارتۇق بىر ھېچقانداق تەۋجىھات بولمىغان بىر گەپ ھەم بۇ. ئارتۇقچە بىر كايىش دېگەندەك، جىق بىر پايدىسى بولمىغاندەك، ھازا كالامۇن لا ۋەجھە لەھ. ھەق توغرا گەپ، چوقۇم بىر ئۆلۈك، بىر ئۆلۈم دېگەن گەپ، ئۆلۈم دېگەن گەپ، بۇ ھۆكۈم قىلىۋاتىدۇ ئىنساننىڭكى بۇ ئەھلىيەت دېگەن خۇسۇسىيىتىنى ھەممىنى تۈگەتتى بۇ. ئۆلدى، پالان ئۆلدى دېگەن گەپ، بۇنىڭدا بىر ئەھلىيەت قالمىدى، بىر نەۋئىي ئەھلىيەت تۈگىدى. ئۇ دېمەك، ئۇ كامىل ۋە ئەھلىيەت ۋۇجۇد كامىل دېگىلى بولمايدۇ دېمەكچى بۇنىڭدا. ئۇنىڭ ئۈچۈن ۋەلا زىممە يوق، ۋەلا ئەھلىيەت ۋۇجۇد يوق، مەيلى كامىل بولسۇن، مەيلى ناقىس بولسۇن. بۇ قالمىش بىر گەپمۇ ئەمدى. ھازا كالامۇن لا ۋەجھە، ھېچقانداق بىر قىممەتسىز بىر گەپ بولۇپ قالدى بۇ دەيدۇ. ئۆلۈم دېگەن پالان ئۆل دېگەندىكىن بۇ ئادەمنىڭ ئېلىش بېرىشلىرى تۈگىدى دېگەن گەپ دەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى نېمىلىرىچۇ؟ قەرزدارلىرىنىڭ ئۆزىنىڭ، ئۇ ئادەمنىڭكى قەرزدارلىرىدىن تەلەپ قىلىشى، ئۇ قەرزدارلارنىڭكى ئۈستىدىكى قەرزدىن ئىبارەت، ئۇ قەرزدارلاردىن تەلەپ قىلىشى، ئۇ بولسا مىراسخورلىرىنىڭ ھەققىگە ئايلىنىپ كەتتى. ئۇنىڭدىن يەنە ئۇنى ئالغاندىمۇ ئۇ، ئۇنىڭ نېمە ئەھمىيىتى، نېمە بىر پايدىسى، ئۇ خالاس، ئۇ بىر يۇتۇم سۇنىمۇ ئىچەلمىسە، بىر ئېغىز گەپكىمۇ بىر قىلىش قادىر بولامسا، تۈگىدى ئۇ پۈتۈن ئۇ مىراسخورلىرىنىڭ ھەققى، باشقا قەرزدارلاردىن قەرزنى تەلەپ قىلىش دەيدۇ. مىراسخورلىرى بولسا ئۇ ئۆزىنىڭ مۇۋەررىس، مۇرىس، مۇۋەررىس مەيلى قايسى بولسۇن، ئۇ ئۆزىنىڭكى مۇۋەررىسكە يەنە شۇ مىراس قالىدىغان ئاتا-ئانىسىنىڭ ئۆزىدىن ئورۇنباسار بولغانلار. بۇ ئاشۇ ئورۇنباسارلىرىنىڭكى ھەققى ئەمدى بۇ. ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى قەرز ئىگىلىرىدىن، مەسىلەن، ئاتىسىنىڭ قەرزدارلىرىدىن بۇ بەرگەن قەرزنى ئېلىپ تەلەپ قىلىش، بۇ مىراسخورلىرىنىڭ ھەققى بۇ. فيما كان له وفيما كان عليه، مەيلى ئاتىسىنىڭ پايدىسى ئۈچۈن، ئاتىسىنىڭ، مەسىلەن، ئېلىشى بولسۇن، وفيما كان عليه، ياكى ئاتىسىنىڭ ئۈستى، زىيىنى ئۈستىدىكى ئاتىسىنىڭ بېرىشى بولسۇن. ئاش تەرك ئەتكەن، ئاتىسى تەرك ئېتىپ قويغان تەرىكىنىڭكى دائىرىسى ئىچىدە بەرمەكچى بولغاندا بېرىش، ئالماقچى بولغاندا ئېلىش بولسا، ئۇنىڭدا مەسىلە يوق. فيما كان له. ئۆزى ئالىدىغان، بۇ مۇۋەررىسنىڭ ئالىدىغان نەرسىغۇ، ئۇنىڭدا ھۇدۇد يوق. قانچە ئۆزىنىڭ قەرزى بولغان بولسا، قەرزدارلىرىدىن مۇۋەررىس، بۇ مىراسخورلىرى ئالسا بولىدۇ. ئەمما ئۇ ئاتىسىنىڭ ئۈستىدىكى، ئاتىسى بىرگە يەتكەن چاغدا، ئاتىسى تەرك ئەتكەن تەرىكىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بولسا بولىدۇ. ئەمما بەدىختە ئۇ تەرىكىدىن ئېشىپ كەتسە، قالدۇرۇپ قويغان مال-مۈلكى، ئاتامنىڭ قەرز-پەرزىنى تۆلىدۇق دەپ، ئۇ بېرىپ، يەنە ئۇ سىفىر ئەمەس، نۆلگە چۈشۈرۈش ئەمەس، نۆلنىڭ تەكتىگە چۈشۈرۈپ قويسا، بۇ بولمايدۇ. ئاشۇ قالدۇرۇپ قويغان تەرىكە مال-دۇنيانىڭ ئىچىدە بولغان بولسا بولىدۇ. يەنە بىر ئىبارەت بىلەن ئېيتقاندا، مىراس ھالدا بۇ ۋەرەسىلەر ئۇ ئاتىسىنىڭ پايدىسىغا، ما لەھۇ، ئاتىسىنىڭ ئېلىشقا تېگىشلىك نەرسىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى، ئۆزىنىڭ، ئۇ ئاتىسىنىڭكىچۇ، مۇۋەررىسنىڭكى غەيرىگە بولغان قەرزدىن ئىبارەت ئېلىشقا تېگىشلىك نەرسىنىڭ ھەممىنىچۇ مىراس ئالىدۇ. ۋە ئۇنىڭغا، بۇ ۋەرەسىلەرگە، بۇ مۇۋەررىسنىڭكى نېمىسى، تەرىكە، مال-دۇنيالىرى ئۇنىڭغا مەشغۇل بولۇپ قايتىدۇ. قايتىدۇ بۇ مۇۋەررىسقا، بۇ مۇرىسنىڭ تەرىكە مال-دۇنياسى. مەشغۇل بولغان ھالدا بديون لغيره. ئۆزىنىڭكى، ئۇ مۇۋەررىسنىڭ غەيرىگە بولغان قەرز نېمىلەر، مۇۋەررىسنىڭ غەيرىگە بولغان قەرزلىرىگە مەشغۇل بولغان بولىدۇ. يەنى ئۇنىڭ قالدى مال، تەرىكە مال-دۇنياسى قەرزلىرىنى تۆلەشكە ئۇنىڭ قايتىدۇ دەيدۇ. وقد تكون له أهلية وجوب كاملة إذا صلح لأن تثبت له حقوق وتجب عليه واجبات، وهذه تثبت لكل إنسان من حين ولادته، فهو في طفولته وفي سن تمييزه وبعد بلوغه، على أية حال كان في أي طور من أطوار حياته له أهلية وجوب كاملة. وكما قدمنا لا يوجد إنسان عديم أهلية الوجوب. بەزىدە بۇ مۇكەللەپ ئۈچۈنچۇ ئەھلىيەتۇل ۋۇجۇب، بەزىدە مۇكەممەل ئەھلىيەتۇل ۋۇجۇب بولۇپ قالىدۇ. ئاشۇ نەرسىنى تولۇق ئاشۇنىڭغا يۈكلىنىدىغان، تولۇق ھۆددىسىنى چىقىدىغان دېگەن، ئەتكىنى، قىلغىنى ھەممىسى كۈچكە ئىگە ھېسابقا ئېلىنىدىغان بولۇپ قېلىپ قالىدۇ. قاچان ياراملىق بولسا بۇ ئىنسان، نېمىگە ياراملىق بولسا، ھەق سابىت بولىدىغان، ئەقىل-ھوش جايىدا ئىكەن، بالىغ، ئاقىلكەن ۋە ئۇنىڭ ئۈچۈن ۋاجىبات ۋاجىپ بولىدىغان دەرىجىدە مۇتەئەھھىل بولسا، بۇ نېمە دەپ ئاتىلىدۇ بۇنى؟ ئەھلىيەت ۋۇجۇب كامىل، يېتەرلىك. بۇنىڭدا نېمە يوق، ھېچقانداق ئۆزرى يوق. بۇ ئانداقتى، ما ئادەم ئەقىل كەمتۈكتى، بىراز بۇ مەتۇتى دېگەن ھېچقانداق ئەقىلگە بانا سەۋەب قالمايدىغان مۇكەممەل بىر مۇكەللەپ بولىدۇ بۇ. بۇنىڭ ئۆزى، بۇ ئەھلىيەت ۋۇجۇب كامىل ھەرقانداق ئىنسانغا سابىت. تۇغۇلغان كۈندىن، سائەتتىن باشلاپ ھەرقانداق ئىنسانغىچۇ بۇ ئەھلىيەت ۋۇجۇب كامىل سابىت. ھەتتا ئۇ ئىنساننىڭ كىچىك بوۋاق ھالىتىدىمۇ شۇنداق. كىچىك تۇپۇلەت ھالىتىدىمۇ شۇ. ئۇ بىراز ئاق قارنى ئازراق ھېلىقى بالىغ بولغاندىن بولۇشتىن بۇرۇن، بىر ئۆزىنىڭ بىر ئاق قارنى بايقاش يېشىدىمۇ شۇ. بالاغەت يېتىپ بولغاندىن كېيىنمۇ شۇ. دېمەك، بۇ خىل ھوقۇق، ئەھلىيەت ۋۇجۇبى كامىل ھەرقانداق ئىنسان ئۈچۈن سابىت. قانداق ھالەتتە بولسا بولسۇن، ئۇ ئىنساننىڭ ھايات باسقۇچلىرىدىن بولغان قانداق بىر باسقۇچتا بولسا بولسۇن، بۇ خىل ھوقۇق ئۇنىڭ ئۈچۈن سابىت. ئۇنىڭ ئۈچۈن كامىل، ئۇ ئۇنىڭ ئۈچۈنچۇ كامىل نېمە بار؟ ئەھلىيەتنىڭكى ۋۇجۇبى بار. بىز يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، بىر ئىنسان ئىنسان بولۇپ، ئەھلىيەت ۋۇجۇب بولمايدىغان بىر ئادەم يوق دېگەنگە ئوخشاش دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىزنى مۇشۇ بىلەن، مۇشۇ يەردە توختىتىمىز. مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى، ئاللا خالىسا، ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.